ٻڌو اي بگڙيل نواب، تون پنهنجن جو دادلو هوندين، اسان جي سامهون دادلائپ نه ڏيکاريندو ڪر ته سڌاري نه ڇڏين. جهڙي عزت ڏيندين، تهڙي عزت وٺندين. قرب ۾ ڀلي ڪهي وڃ، باقي جي انا پرستي ۽ وڏائي نه ڇڏيندين ته سڌارڻ جو طريقو اسان کي به ايندو آ. اسان کي به ايندو آ. هوائون ڪي ٽڪراني سي پهاڙ مين سوراخ نهين هوا ڪرتي، ڦر ڀي همين تمهارا يه انداز پسند آيا. يه همارا وعده رها ڪي تمهين ڀاگني ڪي ليي ايسا ميدان دينگي ڪي تم ڀاگتي ڀاگتي ٿڪ جائوگي، ليڪن ميدان ختم نهين هوگا. مين ايڪ گنڊا، قاتل، جيل سي ڀاگا هوا مجرم. شرافت ڪي ڪتاب مين مجھي کلنايڪ ڪهتي هين. ڪيا هوا؟ ڪيا هوئي گا سائن ڪر ديا باوا ني. ڪيا بات هي ڪيا بات هي آبي پي بول تيرا پئسا ڪهان پهنچائو. اري پئسي بعد مين ديک لينگي ليڪن ادھر ايڪ ڇوٽا سا لوچا هو گيل هي. ابي ڪيا لوچا هوا؟ اري مچ مچ ڪر ڪي دماغ خراب ڪر ديا باوا ني سالي ڪو ڊال ديا مين ني. تنهنجي دردن تان به قربان وڃان، ڇو جو انهن دردن جي دوا تون آهين. تنهنجو عاشق آهيان سائين، تنهنجا درد به مسڪرائي سهندو آهيان. سوچ ته سهڻا، تنهنجي دردن سان ايڏي محبت ڪندو آهيان، توسان ڪيتري محبت ڪندو هوندم، توسان ڪيتري محبت ڪندو هوندم. ڪي تيري بنا جينا ممڪن نهين. مين بغير سيڪيورٽي ڪي ڦرتا هون ميري پاس پوليس ڪي سيڪيورٽي نهين رهتي مين اڪيلي ڦرتا هون اگر ڪسي ڪي مان مين دم پيدا هي جنم ديا هي تو آئو مقابله ڪرو. هلا اٿو رڳو اسان جا فاريو تي وڊيو ڏسي جلڻ وارو اڄ جي فاريو تي آهيون ته پنهنجي محنت جي ڪري آهيون چوي شعيب حسن فيض آباد وارو هجئي دونس پٽ هاڻي اسان جا وڊيو آمريڪا وارو ڊونلڊ ٽرمپ ڏسندو ٿي ۽ هر وڊيو تي لائيڪ ڪمينٽ شيئر به ڪندو ٿي يقين نه اچئي ته پروفائيل چيڪ ڪري ڏسجان پروفائيل چيڪ ڪري ڏسجان. ڪنهن بيوفا جي ڇڏي وڃڻ کان پوء ماڻهو مري ناهي ويندو پر ها خوش به ناهي رهي سگهندو ۽ زندگي مان بيزار آهي ٿي ويندو جو ماڻهو جيئري هوندي به مئل جي مثال آهي هوندو مئل جي مثال آهي هوندو. هلا اٿو پرائي خرچ تي نشا ڪرڻ وارو پنهنجي پئسن تي ڪڏهن ٿرو به نه پيتو اٿو. اسان وٽ اچو ته انگلش آرڊر ڪيو. چوي سهيل جتوئي حيدرآباد وارو، پاڻ توهان وٽ اچون ته چوندا آهيو اسان پيئڻ ڇڏي ڏنو آ. هلا اٿو مفت جو نشو ڪرڻ وارو، ڪيڏو نه پنهنجو پئسو پيارو اٿو، رڳو مفت جي نشي تي گذارو اٿو، رڳو مفت جي نشي تي گذارو اٿو. ٻڌو اي بگڙيل نواب، تون پنهنجن جو دادلو هوندين، اسان جي سامهون دادلائپ نه ڏيکاريندو ڪر ته سڌاري نه ڇڏين. جهڙي عزت ڏيندين، تهڙي عزت وٺندين. چوي حسنين علي چانڊيو، نجم ڪالوني دادو وارو، قرب ۾ ڀلي ڪهي وڃ، باقي جي انا پرستي ۽ وڏائي نه ڇڏيندين ته سڌارڻ جو طريقو اسان کي به ايندو آ، اسان کي به. ايندو آ. جن کي گهر ۾ ٻيو دفعو ٻوڙ به نه ملي، سدائين سڃائي تي سيٽ ڪندا وتن، اهي به پاڻ کي ملڪ جو والي ٿا سمجهن، جيڪي خوشامند ڪري چانهه به ٻين مان ڪڍن ۽ ڦوشر ايڏي ڪندا آهن، ڄڻ 2-3 هزار جريب جا مالڪ آهن، ڄڻ 2-3 هزار جريب جا مالڪ آهن. Bun Babylon, Bun, Bun. اسان ته انهن غدارن کي به دل سان عزت ۽ پيار ڏيندا رهياسين، جيڪي سڄي عمر اسان کي ننگيندا رهيا. اسان پنهنجي نيت صاف هجڻ ڪري اڄ به عروج تي آهيون. اسان فقيرن سان ڦٽائڻ وارن جا نانء ۽ نشان ئي ناهن رهيا. نانء ۽ نشان ئي ناهن رهيا. باقي سڀ ٺيڪ آ، زندگي به سڪون سان ٿي گذري، پر منافقن بيزار ڪري ڇڏيو آ. خدا جي ڪا مار پوين، ڏينهون ڏينهن ٿا وڌن، جاڏي وڃ تاڏي منافق موهي ٿا پون، جاڏي وڃ تاڏي منافق موهي ٿا پون. جن کي گهر ۾ ٻيو دفعو ٻوڙ به نه ملي، سدائين سڃائي تي سيٽ ڪندا وتن، اهي به پاڻ کي ملڪ جو والي ٿا سمجهن، جيڪي خوشامند ڪري چانهه به ٻين مان ڪڍن ۽ ڦوشر ايڏي ڪندا آهن، ڄڻ 2-3 هزار جريب جا مالڪ آهن، ڄڻ 2-3 هزار جريب جا مالڪ آهن. هلا اٿو منافقو، هاڻي ناني ويڙهو ڪري اچي شيطاني تي لٿا هو. بگاڙي ڪجهه به نه سگهو ڪنهن جو، رڳو ٽولا ٽولا ٿي اندر ٿا ساڙيو پنهنجو. توهان جا ڪهڙا ڪهڙا رکون نالا، توهان نانگ، توهان آهيو وڇون. وڻو نه وڻو ڪنهن کي، پوء به گرهه هڻندا هو وچئون. چوي سراج خان معرفاڻي شڪارپور وارو ۽ ڀاء هالار چانڊيو سعودي عرب جدي وارو. توهان اسان جي عزت ڏسي ايڏو سڙو ڇو ٿا؟ پاڻي جي ڪنهن ڪني کڏ ۾ ٻڏي مرو ڇو نه ٿا؟ ٻڏي مرو ڇو نه ٿا؟